آج امت نے عمل سیکھا، یقین نہیں سیکھا، اس لیے باوجود عمل کے ناکام ہے، اور باطل باوجود اعمال کے غالب ہے۔ بتاؤ باطل غالب ہے کہ نہیں؟ ہر آدمی کے اس کے گھر سے لے کر اس کی دکان تک باطل اس پر غالب ہے۔ باطل کے غلبے کی بات یہ ہے کہ اس کو حلال تجارت کرنے میں ناکامی نظر آ رہی ہے، اس کو اپنے گھر میں حرام آلات گھر میں نہ لانے سے اس کو ناکامی نظر آ رہی ہے۔ اس لیے میرے دوستوں بزرگوں، ارادے کرو، نیتیں کرو کہ انشاءاللہ ہمیں دعوت کو مقصد بنا کر چلنا ہے، اور ساری امت کو اس پر لانا ہے۔ یہ دعوت کی محنت میرے بزرگوں ہر امتی کی ذمہ داری ہے، بغیر محنت کے یقین نہیں بنیں گے۔ یہ سوچا کرو ہر وقت کہ مجھے اللہ نے کتنوں کی ہدایت کا ذریعہ بنایا ہوا ہے، کتنوں کے ذریعے سے مجھے ہدایت مل سکتی، کتنوں کو میرے ذریعے سے ہدایت مل سکتی ہے۔ اے علی، تیرے ذریعے اللہ ایک آدمی کو ہدایت دے، تیرے لیے سرخ اونٹوں سے بہتر ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی کو پورے قبیلے کی ہدایت کا ذریعہ بنایا ہے۔ ایک صحابی طفیل بن عمرو دوسی رضی اللہ عنہ کتنے گھرانوں کے اسلام میں لانے کے ذریعہ بنے؟ 80 گھرانوں کے، 80 گھرانے اسلام میں داخل ہوئے طفیل بن عمرو دوسی رضی اللہ تعالیٰ کے ذریعے سے۔ 80 گھرانے اس امت میں اللہ نے اس کی استعداد رکھی ہے کہ اس امت کی محنت سے، اس امت کی دعوت کی محنت سے امت اسلام میں آئیں گی۔ اللہ نے اس کی استعداد رکھی ہے۔ اس لیے میرے دوستوں بزرگوں، ہم نے اب تک کی زندگی پر استغفار کریں کہ ہم نے اب تک یہ بات نہ سمجھی کہ میں امت کی ہدایت کا ذریعہ بنا ہوا ہوں۔ بڑے جرم کی اور بڑی توبہ کرنے کی بات ہے کہ میں اپنے آپ کو اب تک تاجر سمجھتا رہا۔ نہیں، میں تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا امتی ہوں، اور بحیثیت امتی ہونے کے میرے ذمہ نبوت والا کام ہے۔ جتنا اس راہ میں پھریں گے اور جتنی دعوت دیں گے، اپنا یقین بنے گا اور دوسری امتیں صحیح یقین پر اور عمل پر آئیں گی۔ اس لیے اپنا یقین بنانے اور سارے عالم کے انسانوں کو صحیح یقین پر لانے کے لیے ہمیں اس محنت کو کرنا ہے۔ اس کے لیے ہمتیں کر کے فرماؤ، نقد 4 ماہ کے لیے کون کون تیار ہے؟ جماعت وار بولو، افراد بولو۔ اللہ کے واسطے درخواست یہ ہے کہ ہرگز اٹھ کر نہ جائیو، اٹھ کر کوئی نہ جائے میرے دوستو۔ نماز کا، کھانے کا، ساری ضرورتوں کا وقت دیا جائے گا۔ اگر اٹھ کر چل دیے تو ساری محنت ضائع ہو جائے گی۔ اصل مقصد تشکیل کا ہونا ہے۔ بہت سے اس میں ذمہ دار پرانے ساتھی بیٹھے ہوں گے مجمع کے اندر، ایک دوسرے کو آمادہ کریں، ان کے قدموں پہ ہاتھ رکھیں، انہیں تیار کریں، اکیلے نہ بیٹھیں اور خاموش نہ بیٹھیں، دعوت دیتے رہیں۔ بھائی فرمائیں، 4 مہینے کے نقد فرمائیں، خطے والے اپنے خطوں میں تشکیلیں کریں۔ اپنے ناموں کا اظہار فرمائیں۔ کیا نام بھائی کا؟ فرماؤ بھائی، فرماتے رہو، ایک دوسرے کو آمادہ کرو۔ فرماؤ، کیا کہہ رہے؟ دیکھو یہ کھڑے۔ ایمان کی تازگی اور دینی معلومات کے اضافے کے لیے بہترین کوالٹی کی شاندار آڈیو کیسٹ، اسلامک آڈیو کیسٹ، سبھی طرح کے نعت، تقریر، قرات اور اجتماعات کے ہوئے بیانات کے شاندار آڈیو کیسٹ، اسلامک آڈیو کیسٹ۔ اسلامک آڈیو کیسٹ خریدنے کے لیے اسلامک آڈیو کیسٹ سینٹر، 231 بستی نظام الدین، نئی دلی 13، فون نمبر۔ خطوں میں ہے، اپنے خطوں میں تشکیلوں کا خوب فکر کریں۔ یہ رات ہے، کل کی رات ہے، رات بھر اللہ سے مانگنا بھی ہے، اور ایک ایک کو تیار کرو۔
على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت الأعز الأكرم. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم اغفر لأمة محمد صلى الله عليه وسلم ما تقدم من ذنبها وما تأخر وما أسرت وما أعلنت. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا. يا مصرف القلوب صرف قلوبنا على دينك. يا مثبت القلوب ثبت قلوبنا على طاعتك. اللهم إن قلوبنا ونواصينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا واهد بنا. اللهم اهدنا واهد بنا. اللهم اهدنا واهد بنا. اللهم اهد الناس جميعا. اللهم اهد الناس جميعا. اللهم اهد الناس جميعا. اللهم اهد الناس جميعا. اللهم احي الدين كله في العالم كله. اللهم اجعلنا دعاة إليك وإلى رسولك. اللهم اجعلنا دعاة إليك وإلى رسولك. اللهم اجعلنا من الذين يدعون إلى سبيلك. اللهم اجعلنا من الذين يجاهدون في سبيلك. اللهم اجعلنا من الذين يضحون في سبيلك. اللهم ثبتنا على سبل الخير. اللهم ثبتنا على سبل الخير. اللهم ثبتنا على سبل الخير. اللهم زدنا ثباتا. اللهم زدنا ثباتا. اللهم زدنا ثباتا. اللهم إنا نسألك التثبت في الأمر ونسألك عزيمة الرشد ونسألك شكر نعمتك وحسن عبادتك ونسألك قلبا سليما ولسانا صادقا ونسألك خير ما تعلم ونعوذ بك من شر ما تعلم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك من الخير كله عاجله وعاجله ما علمنا منه وما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وعاجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من جهنم وما قرب إليها من قول أو عمل. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله. أصلح لنا شأننا كله. أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، فإنك إن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وعورة وذنب وخطيئة، وإنا لا نثق إلا برحمتك، وإنا لا نثق إلا برحمتك، وإنا لا نثق إلا برحمتك يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. إليك رب فحببنا، وفي أنفسنا لك رب فذللنا، وفي الإسلام فانصرنا.
اللهم انصرنا ولا تنصر علينا، وزدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وآثرنا ولا تؤثر علينا. اللهم آثرنا ولا تؤثر علينا، اللهم آثرنا ولا تؤثر علينا. اللهم أكرمنا ولا تهنا، اللهم أكرمنا ولا تهنا، اللهم أكرمنا ولا تهنا. اللهم لا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا. اللهم لا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم لا تكلنا إلى غيرك، اللهم لا تكلنا إلى غيرك، اللهم لا تكلنا إلى غيرك. اللهم لا تكلنا إلى عدو يتجهمنا، اللهم لا تكلنا إلى بعيد ملكته أمورنا. اللهم إن لم تكن ساخطا علينا فلا نبالي، غير أن عافيتك أوسع لنا. نعوذ بنور وجهك الكريم الذي أضاءت له السماوات وأشرقت له الظلمات وصلح عليه أمر الدنيا والآخرة، أن تحل علينا غضبك وتنزل علينا سخطك. لك العتبى حتى ترضى، ولا حول ولا قوة إلا بك. اللهم واقية كواقية الوليد، اللهم واقية كواقية الوليد، اللهم واقية كواقية الوليد. اللهم زدنا ثباتا، اللهم تثبيتا كتثبيت موسى، اللهم تثبيتا كتثبيت موسى، اللهم تثبيتا كتثبيت موسى. اللهم إنا نسألك من الخير كله، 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 اللهم إنا نسألك من الخير كله. اللهم اهد الناس جميعا، اللهم اهد الناس جميعا، اللهم اهد هذه البلدة، اللهم اهد هذه البلدة، اللهم اهد هذه البلدة. اللهم إنا ضعفاء فقذ في رضاك ضعفنا، وخذ إلى الخير بنواصينا، واجعل الإسلام منتهى رضائنا. اللهم الطف بنا في تيسير كل عسير، فإن تيسير كل عسير عليك يسير. ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة، ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة، ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم، سبحان الله رب العرش العظيم، الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا ضرا إلا كشفته، ولا مرضا إلا شفيته، ولا بلاء إلا رفعته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم إنا نعترف بضعفنا، اللهم إنا نعترف بذنوبنا. اللهم كن أنت ولينا ونصيرنا، اللهم كن أنت ولينا ونصيرنا، اللهم كن أنت ولينا ونصيرنا. اللهم ثبتنا على سبل الخير. اللهم إنا نسألك التثبت يوم تزل الأقدام. اللهم إنا نسألك التثبت يوم تزل الأقدام. اللهم زدنا ثباتا، اللهم زدنا ثباتا، اللهم زدنا ثباتا. اللهم اجعلنا من الذين يجاهدون في سبيلك حقا، اللهم اجعلنا من المستخلصين. اللهم ثبتنا على سبل الخير. اللهم اجعلنا من الذين يضحون في سبيلك. اللهم اجعلنا دعاة إليك وإلى رسولك. اللهم اجعل مقصد حياتنا هذا العمل، اللهم اجعل مقصد حياتنا هذا العمل، اللهم اجعل مقصد حياتنا هذا العمل. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما، یا اللہ ہماری خطایا سے درگزر فرما، اے اللہ ہماری سیئات کو حسنات سے مبدل فرما، یا اللہ دین کی طرف ہمارے اندر پیدا فرما، یا اللہ دین کی صحیح سمجھ ہم کو نصیب فرما، اے اللہ دین کی محنت پر ثابت قدم فرما۔